88 میلیارد بیزیم بیر فروشدن درآمدیمیز وار. یعنی، اگر گتیرک بیز بونو، من قبلاً عرض ائله‌میشم، رایگان ائله‌یک، هیچ فرقی به حال شهرداری اولونماز. یعنی، نه جور بیز گلیریک، طرف گلیر اؤزو بیر دنه اتوبوس آلیر، اؤزو هزینه‌سینی وئریر و منبع درآمد ده بیله‌سینه وار. واگذار ائله‌ییریک. طرف دئییر کی، 20 درصدین بخش خصوصی وئره‌جک. او اتوبوسلار کی، قیمتلری بیر مقدار یوخاریدیر، اونلاردا دا 10 درصد وئرسین. بقیه پرداختلار و بلی درآمدی کی، بلیط فروشدن واریمیزدیر. بونلاری بیر آز منیم نظریمه یاخشی آنالیز ائله‌یک، وضعیتی مشخص ائله‌یک. دا شاید بو جور نامه‌لر، بیزیم ایندی بنزینه بیز سوبسید وئریریک. باهالیق وار. هر بیر زاد وار بو جامعه‌میزده. آمما قرار دئییل کی، هامیسینی تسلی وئرک. یا چون بورادا باهالیق وار، بورادا دا بو اتفاق دوشه بیلمز. من اؤز، البته، نظر شخصیمی عرض ائدیرم. از طریق منطقه آزاد اتوبوسلار آلاق کی، هم قیمتی آشاغیدیر، هم آقای تتوشلار دوزدور، هم قیمتی آشاغیدیر، هم مجهزدیرلر. شاید بو اتوبوسلاری کی، اورادان خرید ائله‌سک، 5 ایله‌جن نیاز به تعمیرات اولمایا. چونکی بیز نه قدر حوزه‌ی حمل و نقل عمومی‌یه هزینه ائله‌یک، به نفع شهریمیزدیر. مثلاً، بیزیم محله‌میز وار، حساب قبلاً روستایدی، الحاق اولوب تبریزه، از جمله بویوردولار. کوجوواردیر، قیلیجاندیر، کرکزدیر، مایاندیر، آناخاتوندور. بونلارین کناریندا آقای حسین‌زاده، بیر دنه ده ارم. منطقه‌ی ارمده بیزیم مشکل حمل و نقل اتوبوس واریمیز کی، حتماً نهایتی اولا و بونلار دا بوندان استفاده ائله‌یک. آقای شهردار عزیز، ایلده ایکی دفعه، اوچ دفعه گرک بیز افزایش بلیطله مواجه اولاق. بو هم نظریمه گلیر غیر اصولی‌دیر، هم غیر قانونی‌دیر. افزایش ایلین اولینده بیر دفعه اولار و او افزایش ده فیکیر ائدیرم انجام تاپیبدیر. منیم خواهشیم وار کی، حوزه‌ی بلیط فروشونون افزایش قیمتینه وارد اولمایاق و او کی من سؤال سوروشدوم، نه قدر درآمدیمیزدیر؟ حاج آقای احمدی، 88 میلیارد بیزیم بلیط فروشدن درآمدیمیز وار. یعنی، اگر گتیرک بیز بونو، من قبلاً عرض ائله‌میشم، رایگان ائله‌یک، هیچ فرقی به حال شهرداری اولونماز. یعنی، منیم پیشنهادیم بودور کی، بیز مردمی بر آن کی تشویق ائله‌یک، گلسین حمل و نقل عمومی‌دن استفاده ائله‌سین، ترافیکیمیز حل اولسون، بحث و بو معضل‌لر و بو مشکلات داها دا بوندان چوخالماسین. اگر ائله‌یه بیلک حمل و نقل عمومی‌نی، اگر من، البته، نظر شخصیمدیر، رایگان دا ائله‌یه بیلک، بو باعث اولاجاق کی، بیزیم حداقل ترافیک شهریمیزده بو وضعیت موجود کی واریمیزدا حداقل ائله‌یک و مردم تشویق اولسون، استفاده ائله‌سین حمل و نقل عمومی شهر تبریزده.